بولو سبحان اللہ۔ حبیب کبریا خیر الورا کا نام لیتا ہوں، حبیب کبریا خیر الورا کا نام لیتا ہوں، حبیب کبریا جڑا سونے نبی دے نام لین تے خوش ہوندا ہے شرماوے گا نہیں، ہاتھ چاہ کے سبحان اللہ فرماوے گا۔ حبیب کبریا خیر الورا کا نام لیتا ہوں، حبیب کبریا خیر الورا کا نام لیتا ہوں، میرا اعزاز ہے میں مصطفیٰ کا نام لیتا ہوں، میرا اعزاز ہے میں مصطفیٰ کا نام لیتا ہوں، میٹھا ہے عجب صلی اللہ نام محمد، آنکھوں کی ضیا دل کی جلا نام محمد، تکبیر میں کلمے میں نمازوں میں اذان میں ہے نام الہی سے ملا نام محمد۔ فرماتے تھے آدم مجھے خلد بری میں تو باپ پہ لکھا ہے ملا نام محمد، لگی نوح کی کشتی جو بار بھمر سے اس کشتی کے تختوں پہ لکھا نام محمد، تھے جن و شیاطین جو سلیمان کے مسخر تھا ان کی انگوٹھی پہ لکھا نام محمد۔ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی تو دیتا ہے بنا نام بگڑے بھی تو دیتا ہے بنا۔ محمد محمد پکیندے گزر گئی آد نال احمد ملیندے گزر گئی، کدوں بخت آمن ابو بکر ورگے، کدوں بخت آمن ابو بکر ورگے، کدی تیرا چہرہ تمیندے گزر گئی۔ حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیندے گزر گئی۔ ماں دی گود میں جدو حضور آئے ماں آکھیا اجالیا بسم اللہ، خوشیاں نال زمین پکار اٹھی آئیو جگ تو نرالیا بسم اللہ۔ آئی دائی حلیمہ نے ویکھیا تے کہہ کے گود وچ جا لیا بسم اللہ۔ کیسی آئی ذرا ایک باری ہاتھ چاہ کے حضور دی میراج تک میں پہنچنا ہے، سجا ہاتھ اچھا کر کے اونچی آواز میں بولو سبحان اللہ سبحان اللہ۔ یا اللہ جدا ہاتھ اچھا آیا ہے کدے کسے دنیا دار کمینے دا محتاج نہ ہوئے، جڑا سونے نبی دی عظمت واسطے ہاتھ اچھا کرے اللہ دا مقدر اچھا کرے، ذرا سجا ہاتھ چاہ کے سارے بولو سبحان اللہ، سبحان گج اللہ۔ کے بولو سبحان اللہ، محبت نہ بولو سبحان اللہ۔ سب دائیاں حلیمہ نو کہنا آکے کانو زر دولت پہ گالنی ہے کہ تو کول تیرے اینا مال آیا، کانو رات ساری دیوے بالنی ہے اور یہ دستے سے یہ پیٹ چھانو کرو بار نہ کچھ بھی بالنی ہے۔ کو بول حلیمہ جواب دیتا کہ تو میری ایڈی مجال سہی ہو، میرے نام آرو میں نو دولتاں دے کچھ رکھو میرا خیال سہی ہو، بے شک میں دیوان کی جواب استا جڑا پوچھئے تو سا سوال سہی ہو، ان اصل حقیقت دسنیاں ریاگلا نہیں میرا حال سہی ہو۔ آیا ایک مہمان ہے گھر میرے اے سب رونقانے ہو دے نال سبحان اللہ۔ آیا ایک مہمان ہے گھر میرے، آیا ایک مہمان ہے گھر میرے۔ عبداللہ بھائی توجہ کیجئے گا، ویکھے لال ہزارہ میں جگ اندر ایسا تکیہ نہیں کوئی لال سہی ہو، والدہا مکھڑا واللیل زلفا دیواں اور کی ہو دی مثال سہی ہو، میں نو ڈگ دی ٹھان دی ڈول دی نو یہ آن کیوں نے سنبھال سہی ہو، اور اصل حقیقت دسنیاں ریا اگلا نہیں میرا حال سہی ہو۔ ایک در یتیم ہے گھر میرے اے سب رونقانے ہو دے نال سبحان اللہ۔ حلیمہ دی ڈاچی دا کر کے تصور پورے ڈاچیاں دے چمیندے گزر گئی کہ تم بخت آمن ابو بکر ورگے جڑا نبی دا یار دے ناتی ہاتھ اچھا کرے اللہ انہوں سونے نبی دا روزہ بھی کھاوے۔ سیدنا صدیق اکبر دے ناتی ہاتھ اچھا کے گج کے در بول سبحان اللہ، محبت نہ بول سبحان اللہ، پیار نہ کہہ دے سبحان اللہ کہ تم بخت آمن ابو بکر ورگے وہ جو پہلوے محمد میں دربار بنا ہے، قرآن یہ کہتا ہے وہی یار بنا ہے، وہ تین میں شامل ہو پھر چار بنا ہے، وہی بعد محمد کے سردار بنا ہے۔ جا کھول کتابیں یہی تحقیق کہے گی، تم جو بھی کہو دنیا انہیں صدیق کہے گی۔ خدا کا بندہ نبی کا دل پر صدیقی اکبر، صدیقی اکبر کوئی نہیں ہے تیرے برابر، صدیقی اکبر، صدیقی اکبر کبھی جو دیکھو تو غار میں ہے، وہی نبی کے مزار میں ہے، مزار بھی وہ جو ہے منور۔ صدیقی اکبر وہ پیکرے ایثار میں تن ڈالنے والا، وہ دین محمد کو صدا پالنے والا، وہ حکم نبی پاک کا نہ ٹالنے والا، غار دے وچ جڑا سپ دے اگے پانی دیوار کھلوے، بابو راہ والیو فیض آباد والیو رج رج کے ویکھے یار کا چہرہ نہ تاک اکھیاں دے ڈھوے، پانی لے کے سجنوں ہنجواں دا جڑا رخ اپنے نو دھوے، آکے سانو سب کچھ ہو جاوے ساڈے یار نو کچھ نہ ہوگا۔ کہ تم بخت آمن ابو بکر ورگے جدی تیرا چہرہ تو کہندے گزر گئی تکیندے گزر گئی۔ حبیب کبریا خیر الورا کا نام لیتا ہوں، میرا اعزاز ہے میں مصطفیٰ کا نام لیتا
لیتا ہوں اور میری سوچوں کی لہریں جانب عباس بہتی ہیں. غازی دے نوکر ہاتھ اونچا کرنگے, غازی شہنشاہ دے نوکر, پیر سیال لاجپال دے مرید, پیر سیال دے بابا دے نا دے ہاتھ اونچا کرنگے. ہاتھ عام دے ہاتھ وچ کیوں دے نہیں دے ہاتھ کہیں خاص دے ہاتھ وچ, ہاتھ یار سویر بھی نہیں دین دی کہیں شام اداس دے ہاتھ وچ کر کے دشنا حاکم عسکر نو آیا کچھ نہ پیاس دے ہاتھ وچ اے بازو کٹیاں نال بھی انج لگدا ہے اے علم عباس دے سبحان اللہ. عباس دے ہاتھ میں ترے شبیر سے کونین عطا سیکھ رہی ہے, دارین اسی در سے سخا سیکھ رہی ہے. میں 5 گھنٹیاں نا مواد تو 19 منٹاں دینا ہے. ہاتھ چوک کے 6 منٹ ہو گئے نے. سجا ہاتھ اچھا کر کے بول ذرا سبحان اللہ, گج کے بول سبحان اللہ, پیار نال بول سبحان اللہ. ترے شبیر سے کونین عطا سیکھ رہی ہے, دارین اسی در سے سکھا سیکھ رہی ہے. خود کو حاکم وفادار بنانے کے لیے عباس سے ہر ذات وفا سیکھے. سبحان اللہ. میری سوچوں کی لہریں جانب عباس بہتی ہیں. کسی موضوع پہ جب بھی میں وفا کا نام لیتا ہوں اور قبلہ علامہ حافظ محمد قمر ظہور ترابی صاحب, میں اپنے موضوع پہ آ گیا. غموں کو ٹالنا مجھ کو میری ماں نے سکھایا ہے, مصیبت میں علی المرتضیٰ کا نام لیتا. علی نعرہ حیدری. تواڈیاں بھی بیٹھیاں چارج ہوئیاں تو ہاتھ اونچا کر کے سبحان اللہ بول چلو. سبحان اللہ. سخاوت تو تواڈی بہت کمال ہے لیکن سبحان اللہ صرف بولو, ہاتھ اونچا کر کے گج کے بولو سبحان اللہ. میں علامہ صاحب او سخی دی بارگاہ جا گیا, نماز دے وچ بھی جندے کول کوئی منگے مولا عطا کرتے نے, جہاد دے وچ بھی جندے کو کوئی منگے میرے مولا عطا کرتے نے. مدینہ ہوئے نجف ہوئے جیڑا حال بھی ہوئے, میں مجدد پاک دے ملفوظات چ پڑھیا. جناب آدم دے دور چ ولی بھی مور مولا علی دی, جناب نوح دے دور تے ولی مور مولا علی دی, جناب خلیل اللہ دے دور تے ولی مور مولا علی دی, جناب ذبیح اللہ دے دور تے ولی مور مولا علی دی. ہر نبی دے امتی جڑے اولیاء ہوئے نے انہاں تے ولایت دی مور میرے علی لائی ہے. تے علی دا سچا سچا نوکر ہاتھ چاہ کے نعرہ کیوں نہیں لاؤندا پیا؟ ہاتھ چاہ کے بول ذرا, زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. تو چادر لا کے ہاتھ چاہ کے نعرہ لا, پھٹ لگ جاوے علاج دے پیسے میں دے ساں, سردی لگ جاوے علاج دے پیسے میں دے ساں, کمزوری فیل ہوئے خون دی بوتل میں دے ساں. ہاتھ چاہ کے نعرہ لا, زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. آؤ گوڑیاں تو ہاتھ لا کے ہاتھ چاہ کے نعرہ لا, زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. زبان کے ساتھ دل بولنا. علی مولا, علی مولا. زمین بولی زمن بولا, علی مولا, علی مولا. کلی بولی زمن بولا, علی مولا, علی مولا. نبی نے خمد فرمایا, علی مولا, علی مولا. خدا نے آپ بنوایا, علی مولا, علی مولا. نبی اعلان فرمایا, علی مولا, علی مولا. صحابہ نے بھی دہرایا, علی مولا, علی مولا. صحابہ نے بھی دہرایا, علی مولا, علی مولا. علی تا جان میری ہے, علی تا جان میری ہے. جد جد جان مولا علی ہے, تو بھی ہاتھ چاہ کے نعرہ لاوے گا, نعرہ حیدری, نعرہ حیدری. یا علی, یا علی. نعرہ حیدری. یا علی, یا علی. علی تا جان میری ہے. یزیدی فوج نو چھڑ کے جناب حر نے فرمایا, علی مولا, علی مولا. قصیدہ جب پڑھا میں نے, قصیدہ جب پڑھا میں نے, قصیدہ جب پڑھا میں نے, علی مولا کا محفل میں. قصیدہ جب پڑھا میں نے, علی مولا کا محفل میں. آباد تمادم آدم کے پیکر میں علی, تن تن میں علی.
लफ्जों में अली, नब्जों में अली, सांसों में अली, धड़कन में अली, आहों में अली, इश्कों में अली, पलकों में अली, अखियन में अली, लहरों में अली, नदियों में अली, फूलों में अली, कलियों में अली, गुलशन में अली, सहरा में अली, दरिया में अली, पूरब में अली, पश्चिम में अली, उत्तर में अली, दक्षिण में अली, सरमस्त पवन हिमजिम में अली, बादल में अली, सावन में अली, शहरों की चहकते सूरज में चुपचाप धड़कते मन में अली, काबे में अली, किबले में अली, मूलत में अली, मदफन में अली, मेरा तन मन जिस्म से जाना अली, मेरी इज्जत छोड़ ताना अली, शाहवाद हर हर गेड़े बेवजदा बन के ताना अली, ज़ीशान अली, फुरहान अली, सुल्तान अली, सादात कर दी जाना अली, सादात कर दी जाना अली, सादात कर दी जाना अली, मैं मुक्ति कल मुकातिम मेरा दीन अली, ईमान अली, कल नबियों का सरदार कहे मेरा जिस्म अली, मेरी जान। नारे हैदरी, नाराए हैदरी, या अली, या अली, नाराए हैदरी, या अली, या हाथ अली। उचावी अल्लाह तेन मौला अली दा रोज़ा दिखावे, तू भी हाथ उच्चे करी मौला अली दा नाम ते हाथ उच्चा करना, मेरे नबी दी सुन्नत है, मौला अली दा नाम सुन के तू भी हाथ उच्चे करने, तू भी हाथ उच्चे करने। बाबा फरीद दे दादा जान सैयदना उमरे पाक दी अदाए हाथ उच्चा के नारा ला, अली दा बुग़्ज़ ना रखी इबादत कूड़ होवे सी, अली दे जो भी मुनकर है उन्हां दी धूड़ होवे सी, अली आका अली मौला, अली आका अली मौला, सोचों का दावर अली अली, सोचों का दावर अली अली, है मेरी पावर, अली अली, है तेरी पावर, अली अली, मेरे दिल दे अंदर, अली अली, तेरे दिल दे अंदर अली अली, है मेरा मौला, अली अली, है तेरा मौला, अली अली, थानू उठावे अली अली, है जिसका मौला, अली अली, मन कुन तो मौला, अली अली, मेरे नबी ने बोला, अली अली, सिद्दीक भी बोले, अली अली, फारूक भी बोले, अली अली, उस्मान भी बोले, अली अली, सलमा भी बोले, अली अली, तलहा भी बोले, अली अली, जुबैर पुकारे, अली अली, अबू अय्यूब बोले, अली अली, वाक़ा खूब बोले, अली अली, अबू अय्यूब बोले, अली अली, वाक़ा खूब बोले, अली अली, अबू अय्यूब बोले, अली अली, वाक़ा खूब बोले, अली अली, तुम भी बोलो, तुम अली भी अली, बोलो, अली अली, जरा तुम भी बोलो, अली अली, हाथों को उठाओ अली अली, और नारा लगाओ, अली अली, एक मंगता आया, अली अली, ऐ मेरे मौला, अली अली, हूँ कब से भूखा, अली अली, एक रोटी दे दे, अली अली, एक रोटी दे दे, अली अली, मेरे मौला बोले, अली अली, इन्हू कंबर दे दे, अली अली, तो कंबर बोले, अली अली, ऐ मेरे मौला, अली अली, रोटी तो पड़ी है अली अली, संदूक के अंदर, अली अली, मेरे मौला बोले, अली अली, संदूक ही दे दे, अली अली, तुसी दी हाथ चाह के दाद भी नहीं दे रहे, मैं मौला अली दे सवाली दी गल कर रहा, जिन्हों उठा दी कतार मिली है, या अल्लाह जरा हाथ उच्चा करे, उन्हों मौला अली दा रोज़ा दिखा दे, तुम्हें हाथ उच्चा करके बोल, वो मंगता बोला, अली अली, मैं रज गया मौला, अली अली, मैं रज गया मौला। अली अली, अल्लामा मोहम्मद कमर गौर तुराबी साहब आज इमाम सज्जाद, हजरत इमाम सज्जाद ज़ैनुल आबिदीन दी आमद वाली रात है, मैं चेक करना चाहना नबी दे गुलामां नू, एक हाथ मौला हसन दे नां ते, दूजा हाथ मौला हुसैन दे नां ते, ताहिर भाई एक बारी खलो के मैनू वो बंदा दिखा जरा मौला हसन ते मौला हुसैन दा नौकर है, पर हाथ उच्चा नहीं कर रहा, दोवें हाथ उच्चे करके, दोवें हाथ उच्चे करके, मेरी हाज़री 14वें मिनट च बढ़ गई है, दोवें हाथ उच्चे करके, दोवें हाथ उच्चे करके बोलने, अली अली तेरी जोड़ी जीवे, अली अली, तेरी जोड़ी जीवे, अली अली, तेरी जोड़ी जीवे, अली अली, जोड़ी जीवे, अली अली, तेरी जोड़ी जीवे, अली अली, तेरा शब्बर जीवे, अली अली, शब्बीर भी जीवे, अली अली, तेरा आबिद जीवे, अली अली, तेरा आबिद जीवे, अली अली, तेरा आबिद जीवे, अली अली, सखी सज्जाद जीवे, अली अली, सखी सज्जाद जीवे, अली अली, सखी सज्जाद जीवे, अली अली, तेरा आबिद जीवे, अली अली, तेरा बाकर जीवे, अली अली, तेरा जाफर जीवे, अली अली, तेरा मूसा जीवे, अली अली, तेरा रजा भी
جیوے علی علی تیرا تقی بھی جیوے علی علی تیرا نقی بھی جیوے علی علی تیرا حسن بھی جیوے علی علی تیرا حسن بھی جیوے علی علی تیرا غازی جیوے علی علی غازی دا بابا علی علی میں کیوں نہ سو رہا علی علی تیرے نال نٹورا علی علی میں نعرے مارا علی علی تیرے نال بخارا علی علی تیرے پتر یارا علی علی تیرے پتر یارا علی علی او دین کتارا علی علی آسا پٹی تیرا ہاتھ دو میں اچھے نہیں ہے ہوئے پتہ نہیں کیوں نہیں کہ صرف عبدالرحبی صاحب نو سننا ہوں سانو بھی سنیا کر ہاتھ دو میں چاہ کے نعرہ مار اور تیرے کو کچھ نہیں منگنا تے نہ کسی کو کچھ منگے ہے لیکن نعرہ تے میرا حق ہے تو میں ہاتھ اچھا کر کے کاج کے کہنے علی علی غازی دا بابا علی علی غازی دا بابا علی علی غازی دا بابا علی علی باہو دا بابا علی علی باہو دا بابا علی علی پیر سیال دا بابا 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 علی علی دادا دا بابا علی علی خواجہ دا بابا علی علی سادات دا بابا علی علی میرا مرشد بولے علی علی میرا تسی بھی بولو علی علی حیدر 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 میرے مولا خیبر تے مقام تے کھلوتے سن جتھے وہ خندق کھوٹی ہوئی سی ایک پاسے کھلوتے سن مرحب آیا اپنا تعارف کروایا میری ماں نے میرا نام مرحب رکھا ہے 1000 بندے سے اکیلا لڑتا ہوں 39 دن ہو گئے تو بچہ ہے چلا جا جان بچا میرے مولا فرماتے ہیں میری اماں جان نے میرا نام حیدر رکھا ہے ایکنو کہ نام پیارا جناب حیدر دا ہاتھ اچھا کرے گا وہ بندہ طاہر بھائی ہے منظر ویڈیو بنا کے کہ میں نو صبح دیوی میں انہاں بندیاں نو وکھاونی ہے جڑے مولا علی دے نام تو ہاتھ اچھا کرن تو شرماوندے نے میرے مولا فرماتے ہیں میری اماں نے میرا نام حیدر رکھا ہے میں مصطفیٰ کا نوکر ہوں مجھے مصطفیٰ نے بھیجا ہے مجھے دستار بھی مصطفیٰ نے دی ہے مجھے تلوار بھی مصطفیٰ نے دی ہے یا میرے نبی کا کلمہ پڑھ لے یا بھاگ جا اس نے کہا وار کر تو آ گیا تو وار کر میرے مولا فرماتے ہیں ہم ہاشمی ہیں ہماری عادت نہیں پہلے وار کریں نہ میرے آقا نے کبھی پہلے وار کیا ہے نہ میرے بابا نے پہلے سبحان اللہ سنیے گا میرے مولا مرتضی فرماتے ہیں وار کر ہاشمی جوان نے قلعے کی دروازے سے وار کو روکا پھر فرمایا مرحب خال بدلنا ہے بدل لے ڈھال بدلنی ہے بدل لے چال بدلنی ہے بدل لے گھوڑا بدلنا ہے بدل لے یا کلمہ پڑھ کے مسلمان ہو جا یا اب تیار ہو جا میرے مولا نے تلوار اٹھائی سنیو ایک باری ہاتھ اچھا کرے ہو جے میرے مولا علی دو سلامی پیش کرنے واسطے 17 منٹ ہو گئے ہاتھ اچھا کر کے ایک باری ہاتھ اچھا کر کے ٹائم دیکھو میں ٹائم نہیں دیکھ رہا رات میرے مولا نے ذوالفقار لہرائی مرحب کا خول کاٹا کھوپڑی کاٹی گردن کاٹی پھر ڈھال کاٹی پھر سینہ کاٹا ہڈیوں کو کاٹتے ہوئے ذوالفقار حیدری گھوڑے کو کاٹتی ہوئی زمین تک پہنچی میرے آقا کے صحابہ نے دونوں ہاتھ اونچے کیے اور نعرہ لگایا جو آج بھی سنی لگاتا ہے حیدر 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 ٹھلے بنوانا بولے جنہوں اماں جان نے کھٹی یا علی کہہ کے پائیے تو میں ہاتھ چاہ کے نعرہ لاوے حیدر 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 یا حیدر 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 یا حیدر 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 یا حیدر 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 یا حیدر خان صاحب آخری منٹے بالکل نواں ٹرینڈ ہے تسا کہنا ہے حیدر دے اے ویکھ دیوانے حیدر دے اے ویکھ دیوانے حیدر دے اے ویکھ دیوانے حیدر دے او ویکھ دیوانے حیدر دے او ویکھ دیوانے حیدر دے اسی نعرے لانے حیدر دے اسی لنگر کھانے حیدر دے دسترخوان چلانے
حیدر دے نعرہ حیدری یا علی یا علی غموں کو ٹالنا مجھ کو میری ماں نے سکھایا ہے، میری ماں نے سکھایا ہے۔ اللہ دی قسم ہے، میرا 2016 جدوں ایکسیڈنٹ ہویا میں نو ہوش کوئی نہیں سی، پرسوں ملیا 1122 والا آندا فریدی صاحب جدوں تسی بے ہوش ہو ادوں بھی یا علی کر رہے ہو۔ تو یہ میری ماں نے مجھے دودھ کے ساتھ یہ نعرہ بھی پلایا ہے، الحمدللہ جہاں بھی جاؤں علی علی کی صدا لگاتا ہوں۔ الحمدللہ اللہ پاک نے یہ ڈیوٹی لگائی اور یہ لگی رہے گی۔ ایک کسے دے ونجان نال ونجنی نہیں، کسے دے لان نال لگنی نہیں، ساری دنیا بھی چھوڑ دے مجھے میرے مولا علی نہ چھوڑے کوئی میرا کچھ بھی نہیں بگاڑ سکتا۔ الحمدللہ جس شخصیت کو میں دعوت خطاب دینے والا ہوں اس شخصیت کے ساتھ بڑی محبت والی شخصیت ہمارے خان صاحب جن کا ہمیشہ لبیک یا رسول اللہ نعرہ رہتا ہے۔ یہ میں نے الیکشن والے دن بھی پوچھ رہے سن بھائی کی خیال ہے، میں کہ خیال ٹھیک ہے جڑا تہاڈا ساڈا بھی ہو۔ بڑی محبت نال خان صاحب اپنا کلام پیش کرن گے اور انشاءاللہ عبداللہ بھائی دے چند اشعار انہوں نے کیا سی میں تو ابھی سانو سنانا اس واسطے بیٹھے چند اشعار سارے بڑے پیار والے بھائی نے کہ میں تینے دعوتاں کٹھیاں دے رہے قبلہ حافظ محمد عبداللہ صاحب وہ بھی محمد عبداللہ سیالوی تے پھر الحمدللہ محمد عبداللہ بھیروی الحمدللہ جنہوں نے بھیرہ شریف دے قائد نے رنگ لائے نے جسٹس پیر محمد کرم شاہ الازری رحمت اللہ تعالیٰ علیہ غریب نواز دے نوازی ہوئی ہستی ساڑھی جند جان نے ساڑھا فخر نے۔ میں علامہ صاحب ایک وعدہ کر بیٹھا کہ 10:30 بجے میں ایک جگہ تے محفل شروع کرنی آن لائن، اس واسطے میں چھٹی لینی کہ میں نظرانہ پہلے لے بیٹھا کہ تاں واسطے وعدے دا پابند تسی محبت نہ ذرا نعرہ با تہاڈا ہی نظرانہ جڑا تسی ہاتھ چھڈ دیو مینوں ویکھ کے میں بھی تانوں ویکھ کے ہاتھ چھڈنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔